بیٹی، جیندے ڄمݨے تے خدا تیݙا رزق ودھاوے۔ سبحان اللہ۔ دھی تیݙے گھر آوے، رب تیݙا رزق ودھاوے۔ سبحان اللہ۔ جݙݨ بیٹی گھر ٹر آوی، سمجھیں اللہ دی رحمت آ ڳئی ہے۔ او جݙݨ بھیݨ در تے ٹر آوی، سمجھیں اللہ دی رحمت آ ڳئی ہے۔ او بھیݨیں بھراواں دے نال کتنا پیار کریندین، او دھیریں ابے دے نال کتنا پیار کریندین۔ او اڄ دھیریں دی دعا تاں ہے جو ابا مدینے ویندا پئے۔ دھیریں جھولی جھل کے آہدین، اللہ میݙے ابے کوں مدینے جلدی سݙوا، میݙا ابا جلدی مدینے آوے۔ اللہ دی قسم ہے، او جݙݨ مشکل آون نی، بھیݨ کنے دعا منگوائی کر، دھی کنے دعا منگوائی کر۔ او جݙݨ نیاݨیاں دعا دے ہتھ چیندین، رب خالی کائنی مڑیندا۔ سبحان اللہ۔ رب خالی کائنی مڑیندا۔ پورا مجمع ٹھردا ٻیٹھے۔ ابا مر ونڄے، پتر جیباں پھولیندن، پیسے کڈھیندن، کوٹھی تے قبضہ، کار تے قبضہ، بینکاں دے پتے لدھیندن۔ جݙݨ پردیسݨ دھی کوں پتہ لڳے، میݙا ابا فوت تھی ڳئے، روندی روندی آندی ہے، ابے دی چارپائی پکڑیندی ہے، پیراں تے منہ رکھ کے آہدی ہے، بابا، توں ہاویں تاں امدی ہم، اماں ہئی تاں امدی ہم، بابا توں وی ویندا پئیں، اماں وی چلی ڳئی ہے، پتہ نی بھرا در تے آوݨ ݙیون یا نہ ݙیون۔ واہ سئیں واہ، خیر صاحب واہ۔ کیا بات۔ شالا دھی دا بوچھݨ او قائم رہوے، دھی منگ خیراں لکھ ٻہندی اے، بݨ نوکر پیو دے ویہڑے دی۔ تیکوں دھی تے پتر دا فرق ݙساں۔ سبحان اللہ، کیا بات۔ میں پڑھدا سئیں۔ سبحان اللہ۔ حاجی ریاض۔ شالا دھی دا بوچھݨ او قائم رہوے، دھی منگ خیراں لکھ ٻہندی اے، بݨ نوکر پیو دے ویہڑے دی، چݨ ڳلیاں دے ککھ ٻہندی اے۔ شاہین جتی ہو کوڑیج کھڑوں شودی، کر نیویں اکھ ٻہندی اے۔ تیݙے سامݨے تھیندے پتر تیݙا، دھی عزت تیݙی رکھ ٻہندی۔ کیا بات، واہ سئیں واہ، قاری صاحب، کیا بات۔ او تیں پتر کوں ملے تے خان بݨے دھی، بخت سیاݨی نہیں نظری۔ اللہ اکبر۔ کیا بات۔ بیمار پیا، کیندی ول ہئی پاݨی نہیں نظری۔ تیں پتر کوں ملے تے خان بݨے دھی، بخت سیاݨی نہیں نظری۔ ہاویں کھٹڑے تے بیمار پیا، ݙیندی گھر ہئی پاݨی نہیں نظری۔ نہیں نظری۔ شاہین بھلئی، او رب ݙاڈھے کوں تیکوں موت دی گھاݨی نہیں نظری۔ او جائیداد کرئی چا پتر دے ناں، تیکوں دھی او نماݨی نہیں نظری۔ کیا بات ہے قاری صاحب، واہ، کیا بات۔ میں صدقے تھیواں رووݨ والے، دھی دی شان سݨ کے ٹھرݨ والے۔ ہک جملہ ٻیا میں سݨاواں، تہاݙا ہاں ٹھر پووے، تہاݙے دل دے پپل ٹھر پوون۔ او بیٹی کیݙی چنڳی ہے، او جیڑھی ابے دے پٹکے دی لڄ رکھیندی ہے، ویر دے پٹکے دی قدر کریندی ہے، ابے دی عزت بݨے۔ کیا بات۔ دھن آکھ پرایا، او ٹور ݙتی تیکوں، دھی کیڑھے ݙکھ ݙیندی ہے۔ تیکوں پتر نی پٹکا چا ݙیندا، دھی جتیاں صاف کریندی ہے۔ ہووے گھر یا ٹر، او پردیس ونڄے۔ آمین۔ اگر ابا ٻاہر ہووے، پتر فون کر کے آکھن، بابا، ساݙے واسطے فلاں شے گھدی آویں۔ دھی رو کے آہدی ہے، بابا، جلدی آویں، میکوں مونجھ آئی ہے۔ دھن آکھ پرایا، او ٹور ݙتی تیکوں، دھی کیڑھے ݙکھ ݙیندی ہے۔ تیکوں پتر نی پٹکا چا ݙیندا، دھی جتیاں صاف کریندی ہے۔ ہووے گھر یا ٹر، او پردیس ونڄے دھی، پیو دی خیر منیندی ہے۔ ایندا حق شاہین توں نہ ماریں، دھی نوکر بݨ گزریندی۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، کیا بات ہے۔ اے میں ہتھ ٻدھی کھڑاں۔ اے میں ہتھ ٻدھی کھڑاں، بھاویں ملک ہے تے خان ہے، امیر ہے تے بھاویں غریب ہے۔ دھی دا حق ہی نہ کھاویں، نتر قبر کوں بھا لڳسی آ۔ مردے ویلے، مردے ویلے ٻوٹھی چٻی تھی ویسی آ۔ دھی کوں مویا نہ لکھواویں۔ ایݙے ہتھ ٻدھی کھڑاں، وے ٻڈھڑے پیو کوں نہ رنجاویں، ٻڈھڑی اماں کوں نہ رنجاویں۔ جݙݨ چٹی ݙاڑھی والا بابا دعا دے ہتھ چیندے، رب خالی کائنی۔ جݙݨ ٻڈھڑی اماں دعا دے ہتھ چیندی ہے، رب خالی کائنی مڑیندا، رب خالی کائنی مڑیندا۔ ہک شعر میں پڑھدا پیاں اماں دی شان دا، رنگ لڳسے، رنگ لڳ ڳئے، محفل اچ بہار، نکے نکے ٻال وی روندے ٻیٹھن، بزرگ وی روندے ٻیٹھے ہن۔ قبلہ حاجی وزیر نیٹ تے اے کیسٹ چلیندے پین، اڄ ول سݨ گھنن۔ میں پڑھدا پیاں، جیون ماں